بس ٹھیک ہے بھائی، ٹھیک ہے، ٹھیک ہے۔ سامعین محترم، زیب منبر ہے۔ ٹھیک ہے بھائی جان۔ مداح ہے محبوب کربلا۔ بیٹھے رہو یار، میں نے اپݨی طبیعت ہی نہیں پڑھن۔ قاری القصائد جناب ضیغم عباس حملہ صاحب، میں مؤدبانہ ریکویسٹ کریساں کہ مجلس پوری پڑھسن۔ لہذا حسین، ݙو ہتھ بلند کر کے نعرہ حیدری۔ اے ملنگ بابا، بارگاہ پر ویندا پئے تے کدے کاغذ گھن پئے، جتنا ہی امداد کر سڳدو کر چھوڑو۔ مستورات کوں گزارش کرے ہے امداد۔ التماس دعا، بسم الله الرحمن الرحيم. اللهم كن لوليك الحجة بن الحسن العسكري عليه السلام. صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة من ساعات الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا. يا رب محمد وآل محمد، صل على محمد وآل محمد، وعجل فرج قائم آل محمد. مالک اللہ عظیم عبادت قبول فرما۔ بانیان دی سعی و محنت قبول و منظور فرما۔ میرے توں پہلے پڑھݨ والے بادشاہ دے مداح خواناں دی نوکری، بمع میں حقیر دے آل محمد دی بارگاہ اچ عبادت شمار۔ جتنے محب حاضر ہن، جو بیمار ہن شفا عطا فرما، جو بے اولاد ہن اولاد نرینہ عطا فرما۔ مالک بے رزق مومنین دے رزق اچ وسعت عطا فرما۔ اڄ دی مجلس دے بانیان دے عزت رزق بخت اقبال اچ اضافہ فرما۔ لکھاں کروڑاں دی ہک دعا ساݙے حقیقی وارث تے جلد ظہور فرما۔ دعاواں دی قبولیت دی خاطر صلوات۔ ہک صلوات اس توں ہی جھکی پڑھو تے میں ذکر دا آغاز کراں۔ فقط فضائل اچ ہک شعر پڑھݨے۔ ماحول وی انہاں دا بݨ ڳئے، ٹائم ہی کافی ہو ڳئے۔ ہک شعر پڑھݨ لڳا، بھائی جان مہربانی، مہربانی لالا جی مہربانی۔ ہک شعر فضائل دا پڑھݨے تے میں جملہ مصائب دا پڑھدا۔ بس اتنا ہی نا بھائی۔ بسم اللہ سائیں، مہربانی بھائی جان، مہربانی۔ خنجر کی کمر توڑ دی میثم کی زبان نے۔ اگر فضائل اتھائیں تے میرے حصے تے مکمل ہو ویسی، ڳل سمجھ اچ آ ڳئی تاں۔ میں لمبا نہیں پڑھݨا، تے نہ میں شوق ہے لمبا پڑھݨ دی۔ میں اتنا ہی پڑھݨا ہے جتنا تساں خلوص نال۔ ہک جملہ مصائب دے پردہ دار تقریر فرمائے۔ کہیں نوں رستے تے رات نہ ہو جاوے۔ خنجر کی کمر توڑ دی میثم کی زبان نے۔ دعویٰ ہے بھئی اڳے دلیل ݙیوݨ لڳا۔ خنجر کی کمر توڑ دی میثم کی زبان نے، کیسے سولی پہ بھی حیدر کا ترانہ نہیں چھوڑا۔ ہک ویݨ سݨو، بڑا ݙکھ جیہا ویݨ ہے۔ اٹھویں امام دی غربت ہے۔ اڄ 23 ذی القعد دا ݙینہہ ہے۔ ہمیشہ شریف جنازے چھوڑ کے نہیں ویندے۔ جیڑھے بندے جنہاں مہینے ہی ٹر ڳئے، جنہاں غریب دی غربت تے ݙو ویݨ کرݨے ہن، او عزادار ٻہہ ڳئے۔ غربت رضا تے ہک ویݨ کرے نا۔ 23 ذی القعد ہے۔ جنازہ اس غریب دا آوݨے جیندی میت تے نہ کوئی بھیݨ رووݨ آلی ہے، نہ کوئی بھرا رووݨ آلا ہے۔ عزت آلے عزادار ٻیٹھو، میں ہک گزارش کریساں، کم از کم جیڑھے بندے جنازہ لے کے آسن نا، او جنازہ اتھاں پردہ داراں دے قریب گھن ونڄن۔ جتنیاں سیدزادیاں، میریاں ماواں بھیݨاں تشریف فرما ہن، حسین دا ذاکر ہو کے ہتھ ٻدھی کھڑا۔ ہر سیدزادی ہک دفعہ جنازے دے قریب آ کے ہائے رضا کر کے ہک دفعہ ویݨ ضرور کرے۔ کیونکہ غریب طوس دی حضرت ہے۔ کہ کوئی وہیݨ ہوندی جیڑھی میرے جنازے تے ویݨ چا کردی۔ کریے ویݨ بھائی، تساں تاں جڑ ڳئے ہو۔ او ویرݨ کوں زہر ملی، ویرݨ کوں زہر ملے، بھیݨ نوں سفر ڳیا کھا۔ ہائے معصوم گم تے ہائے، ہائے ودا۔ جیڑھا ماتمی ہے، ہک واری ہائے کر لے۔ بسم اللہ کرا بھائی۔ بسم اللہ کرا، واہ بھائی واہ، تاں کربلا بݨ ڳئی۔ میں صدقے آواں۔ بسم اللہ کرا۔ ہائے رضا، دکھے جیندے جی نہ ملے، ہک وار بھیݨ تے بھرا۔ ہائے معصوم گم تے ہائے، ہائے رضا۔ الحمدللہ، تساں تاں ماتم تے جڑ ڳئے ہو۔ ماں حسین دی دنیا دے کہیں غم وچ نہ رووݨے۔ جیڑھا غریب دی غربت تے رووݨ آیا ویچے۔ پہلا پہلا ویݨ پیا کرے نال رضا مولا دا۔ اڄ میں مشترکہ ݙو چار دکھ پڑھدے۔ بھیݨ بھرا دے دکھ سݨینداں۔ ہک شہزادی قم، ہک غریب طوس۔ ماتمی عزادار ہے، جیڑھا بندہ اڄ پورے ݙینہہ انتظار اچ رہیا جو اٹھویں امام دا جنازہ آسی تے میں ویݨ کر کے روساں۔ اس ماتمی واسطے میں غریب دی غربت دی پہلی سطر پیا سݨینداں۔ ساول پہاڑاں وچ بھیݨ ہئی رل ڳئی، زہر ملی ویرݨ کوں، پڳ وی کھل ڳئی۔ ہک واری ہائے کر چا، ہک واری ہائے کر چا، زندگی دا پتہ۔ جی بابا، جی بابا، لو کرا۔ ماں حسین دی پرسہ قبول کرنے۔ دنیا دے کہیں غم وچ نہ رووے۔ جیڑھا ماتمی ہے، بھیݨ بھرا دی غربت دی پہلی سطر پیا سݨینداں۔ ساول پہاڑاں وچ بھیݨ ہئی رل ڳئی، زہر ملی ویرݨ کوں، پڳ وی کھل ڳئی۔ ملݨ توں پہلے کیتا موت نے ݙوہاں نوں جدا۔ ہائے معصوم گم تے ہائے، ہائے۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ، صدقے۔ ہک غربت ہور سݨینداں۔ جیڑھے حلقے دے ماتمی بیٹھے، ہک غربت ہور سݨو۔ بھائی تیری ہائے واسطے میں ہک ویݨ، جی بابا، جی بابا نوکر ہاں۔ جیڑھے پچھلے ماتمی بیٹھے، بھیݨ بھرا دی غربت دی ہک سطر ہور سݨو۔ جتنے عزادار ویݨ کر کے رو پئے ہو۔ بھائی جان، موسیٰ کاظم دے 19 پتر، 18 دھی۔ مر ونڄاں، اے لفظ میں نہ پڑھاں تے نہ بھیݨ بھرا دا مقدر عجیب ہے، نہ بھیݨ بھرا دی غربت سݨیا وے۔ زہر رضا نوں ملے، اکھ مظلوم دے، بھیݨ دے پیراں وچوں جاری خون۔ بھیݨ ہئی راہ وچ مک ڳیا ویرݨ دے ساہ۔ او سید دا، او سید دا، او واقعہ پڑھدا، جیکوں آکھن لوک رضا ہے۔ او جیندا 14 سال دا قیدی بابا ڳیا تنگ زندان۔ واہ بھائی واہ، یار تاں کربلا ہے۔ تساں اتنی محبت نال سݨائی، صدقے آواں، صدقے آواں۔ جیندا 14 سال دا قیدی بابا ڳیا تنگ زندان۔ ڳالھ ایہا سمجھے جنہاں ماتم کرنا بھائی۔ بسم اللہ بھائی جان، بسم اللہ کرا۔ بسم اللہ کرا۔ صدقے بھائی۔ جیکوں وچ خراسان میں زہر ݙتی ڳئی، نس کوئی موجود یا واہ بھائی واہ۔ الحمدللہ۔ الحمدللہ۔ بس، بس، بس۔ ماں حسین دی راضی ہووی۔ اس غریب دا جنازہ ہے۔ بھائی جان، اس غریب دا جنازہ ہے جیکوں ہر نماز دے بعد کم از کم 24 گھنٹے اچ ترے دفعہ اتھاں ہتھ رکھ کے آہدے ہو، "السلام علیک یا غریب الغرباء۔" توں تاں ماتمی عزادار ہے، ماں دی جھولی توں ذکر سݨدا آندے۔ میں پنی ہوئی خیرات دے ݙو جملے تیری جھولی تے پہنچاواں۔ الحمدللہ بھائی، کم از کم ترے دفعہ "السلام علیک یا غریب الغرباء۔" پاکستان دے ہک بندہ ڳیا زیارت تے، اٹھویں امام دا جݙاں صحن ݙٹھس نا، تے سرکار دے حرم تے نگاہ کیتی اس، جتھاں وضو واسطے ڳیا، او جاہ ہی سونے دی، پاݨی پیوݨ والے برتن ہی سونے دے۔ بھائی جان، جیڑھے خداماں دے ہتھ اچ جھاڑو ہن، انہاں دیاں دستیاں ہی سونے دیاں۔ بھڄ پئے رضا مولا دے حرم اچ۔ ونڄ کے جالی پکڑ کے آہدے، تیرے توں ودھ امیر تاں کائنات اچ کوئی نہیں۔ ایسا پاکستان اچ ہر روز ترے دفعہ سلام کر کے آہدے، "السلام علیک یا غریب الغرباء۔" جیڑھا ماتمی اوندی ہائے دا میں ضامن ہاں، ذری ہل ڳئی اٹھویں امام دی۔ سید آہدے، جیندی بھیݨ 1445 میل دا سفر کرے، اڳوں رضا جیہا بھرا نہ ملے، او بھرا امیر سݙیسی؟ صدقے بھئی، الحمدللہ، الحمدللہ، ماں حسین دی راضی ہوئی۔ بسم اللہ سئیں۔ چلو، تہاݙے مزاج بݨ ڳئے۔ اے غربت دی سطر ہوری چپڑی ہے۔ ستویں امام دا جی مقدر ہے۔ اگر میری مجلس وچ کوئی سید ٻیٹھے تاں ہائے کر کے میری ڳل دی تائید کرے۔ اچھا، 19 پتر، 18 دھیاں۔ مقدر ویکھسیں ستویں امام دا۔ اللہ 19 پتر عطا کیتے، 18 دھیاں عطا کیتیاں۔ میں باوضو مولا دے منبر تے کھڑوتا، علمین تے میرا ہتھ ہے، مقدر وکھرا ہے، کہیں بھیݨ بھرا دی کٹھی قبر نہیں۔ صدقے ہو جاواں، کوئی قم دے پہاڑاں اچ رل کے مر ڳئی۔ صدقے بھائی، صدقے بھائی، کنہاں تے قبراں، بسم اللہ بھائی جان، بسم اللہ کر، الحمدللہ۔ کنہاں تے مسلماناں دیواراں بݨا ݙتیاں، شہراں دے شہر تعمیر ہو ڳئے۔ الحمدللہ ماحول بݨ ڳئے۔ بالکل قریب توں شروع کراں۔ مامون بھیجا سپاہیاں کوں، بے شمار لعنت۔ ولی عہد بݨا کے رضا کوں گھن آؤ۔ میں بالکل تاریخ دے حوالے نال کجھ سطراں تہاݙے تک پہنچاوݨی ہن۔ اللہ کرے میں پڑھ لواں تے تساں عزادار برداشت کر لو۔ جنازہ آوݨے میرے بادشاہ دا۔ جیڑھے ویلے میں اشارہ کریساں یا میں منہ چوں ٻول کے آکھساں جنازہ آسی، میں اتھے کرنے ترے ویݨ۔ جیڑھے ویلے وت جنازہ آوے، وت ٻہہ کے نہیں رووݨا، اٹھ کے استقبال کرنا ہے، سلام ہی کرنا ہے۔ اتھاں دل اچ جتنیاں حسرتاں ہن، او خواہشاں پن لوے۔ باب الحوائج دا بیٹا ہے۔ اس بادشاہ دا پتر ہے جیندے 14 سال رکوع دی حالت وچ گزرے۔ میں قربان ہو جاواں۔ ماتمیو، میں بادشاہ دی فقط تیاری دے دو جملے تاکہ تہاݙا ذہن بݨے تے میں ویݨ شروع کراں۔ یا سیدا، اڄ میں بادشاہ دی شہادت دے دو جملے پڑھ لواں تے عزادار برداشت کر لین۔ میں صاحب خان استاد دا شاگرد ہاں۔ اللہ میرے استاد معظم حاجی ناصر عباس کوں صحت تے زندگی عطا فرماوے۔ تونسے دا مجمع، بڑے عزت آلے عزادار ہو۔ میں صاحب دے عاشق ہوں، میں ہک لفظ آکھدا تہاݙی ہائے نکل ویندی ہے۔ میرا اپݨا یقین ہے، ایمان ہے، کوئی آیا ہووے یا نہ آیا ہووے، ہک 14 سال دا قیدی ضرور آیا ہوسی۔ تساں مرداں اچ تے پردہ داراں اچ قم آلی سیݨ ضرور بھرا دی بکاݨ جھلݨ آئی ہوسی، جیڑھی اوکھے سفر کر کے راہ تے آہدی رہی ہے، جلدی نہ کریں، میں بڑی اوکھی ٹردی آندی ہاں۔ یا سیدا، یا سیدا، الحمدللہ رب العالمین۔ میری ہر چہرے تے نگاہ ہے، کنہاں مومناں دی ہائے نکلی ہے، کنہاں دی اکھاں وس پئی ہن۔ بابا جی، اس سپاہیاں کوں بھیجا، رضا کوں میرا ولی عہد بݨا کے گھن آؤ۔ پہلا لفظ اتھائیں میں صاحب دا کھڑا آہداں۔ اے آئے بادشاہ دے دروازے تے۔ کاش میں پڑھ سڳاں، انہاں کتنی گستاخی نال تیرے میرے امام نال کلام کیتے۔ سخت لہجے اچ ٻول کے آہدے، رضا، ساکوں مبلغ دی ضرورت ہے۔ ولی عہد بݨ کے ساݙے نال بغداد آ۔ سرکار فرمائے، تساں رک جاؤ، میں بھیݨاں کوں ملی آواں۔ اتھاں امام دا ہک سوال ہے، 14 ستارے اچ بھی اے ڳل موجود ہے، نقوش عصمت آلے بھی ترجمہ کیتے۔ امام فرمیندے نے، میں تہاݙی مرضی نال آوݨا ہے یا اپݨی مرضی نال؟ لفظ ہی تیری سمجھ اچ آ ڳئے تاں شاید اس توں اڳے میں پڑھݨ دی لوڑ ہی نہ پوے۔ معصوم پئے فرمیندے نے، تہاݙی مرضی نال یا میں اپݨی مرضی نال؟ ہک کمینہ اچا ٻول کے آہدے، جیڑھا 28 رجب نوں ٹر آئی، او کوئی اپݨی مرضی نال ٹر آ؟ ہائے او میں صدقے ہو جاواں۔ واہ بھائی واہ، شالا دنیا دے غم وچ ہے نہ۔ جی آقا، جی بابا، جی بابا نوکر ہاں۔ جی بسم اللہ، ماتم قبول ہوونے۔ ہک کمینہ اچا ٻول کے آہدے، جیڑھا 28 رجب کوں ٹرا ہا، او کوئی اپݨی مرضی نال؟ امام فرمیندے، جے میں تہاݙی مرضی نال ٹرنا ہے نا، مہربانی کرو، میکوں تھوڑا جیہا وقت چاہیدے۔ میں بھیݨاں نوں ملݨے، میں نانے دی قبر دا سلام کرݨے، میں ہݨے آنا۔ داخل تے بھراواں کوں آکھا، گھر توں لے کے نانے دے روضے تک قناتاں لواؤ۔ میں بھیݨاں نوں نال لا کے نانے دی قبر دا سلام کرݨے۔ اے ہݨ ذہن تساں بݨاوݨے، اتھاں گھر، اتھاں جتھاں ضریح موجود ہے، اتھاں نبیاں دے سردار دا روضہ۔ لڳ ڳئیاں قناتاں، بھرا ٹر پئے، بھیݨاں ٹر پئیاں۔ جیڑھا ماتمی ہوندی ہائے ضرور نکلسی۔ پہلے جݙݨ ہی نانے دی قبر تے آوے ہا نا، سلام کر کے آہدی، نانا، پتر دا سلام ہووی۔ اڄ ان سلام نس کیتا، ݙوویں ہتھ متھے تے رکھ کے آہدے، نانا، مجاور دا سلام ہووی۔ او میں صدقے ہو جاواں، رو رو کے پیا آہدے، نانا تے میرا فقط سلام نہیں، مجاور دا آخری سلام ہووی۔ صدقے ہو جاواں، قبر ہل ڳئی نبیاں دے سردار دی۔ میرا رضا کن ٹریا وینے؟ نانا خراسان، میں اپݨا شہر آباد کریساں۔ تیرے امتی تیرے شہر اچ رہݨ نہیں ݙیندے۔ اچھا، ماتمیو نانے دی قبر دا سلام کر کے فرمیندے نے، او میں ݙاݙی دی قبر دا سلام کرینا۔ اس قبر دا سلام کیتس جیندے اتے ایں وقت اچ وی چراغ نہیں جلدا۔ میں من و عن کتاب جیڑھی روایت پڑھی ہے، میں تہاݙے تک او پہنچاوݨی ہے۔ پہلے رضا مولا جݙݨ ہی آ کے قبر تے سلام کردے ہن نا، مدینے دے لوگ امام رضا دا سلام سݨن دی خاطر پورا پورا ݙینہہ انتظار کریندے ہن، کیونکہ ݙاݙی دی قبر تے آ کے پہلا سلام کر کے آہدے، او میری تقیہ اماں، او میری نقیہ اماں، او میری ساجدہ اماں، او میری ماجدہ اماں۔ ماتمی جوانو، تساں ہائے کیتی ہے، اڄ میں لفظ ان پڑھدا جیویں روایت اچ ہے۔ اڄ رضا مولا ان سلام نہیں کیتا، جیڑھا ماتمی ہے تیری ہائے واسطے لفظ کافی ہے۔ اڄ قبر دے سامݨے کھڑ کے سڄا ہتھ پیشانی تے رکھ کے پئے فرمیندے، او میری زخمی پاسے آلی اماں۔ میں صدقے ہو جاواں۔ اماں، میرا آخری سلام، تہاݙا شہر چھڑیندا پیاں۔ میں اپݨا وکھرا شہر آباد کریساں۔ منبر گواہ ہے، قبر ہلی میری سئیݨ دی۔ رو رو کے پئی فرمیندی ہے، رضا توں جو وطن پیا چھڑینے، میں کوئی مدینے راہوݨا ہے، جتھے میری اولاد ہوسی، میں تاں اتھے رہساں۔ ݙاݙی دی قبر دا سلام کر کے گھر ہے۔ ہک لفظ بڑا اوکھا جیہا آ ڳیا ہے، میں اکثر کل وی پڑھے، اس توں اڳلے دن وی شہادت میرے ذمے آئی ہے۔ اے میں لفظ پڑھیا میانوالی اچ، مولا گواہ ہے، میرے حصے دی مجلس ہی مک ڳئی۔ رضا مولا گھر اچ ہن، 18 بھیݨاں سڄے کھٻے آ کھڑوتیاں۔ امام فرمیندے نے، میریاں بھیݨاں، میرا آخری سلام۔ ہݨ میں جیندا کوئی نہیں ولݨا۔ جیڑھے بندے دی ہائے نہیں نکلی، میں ٻول کے ݙسو، جیڑھا بھرا بھیݨاں کوں آپ ݙسے، میں جیندا کوئی نہیں ولݨا۔ انہاں بھیݨاں دی کیا حالت ہوسی؟ منبر گواہ ہے، موسیٰ کاظم دے گھر اچ 18 بھیݨاں دے وال کھل ڳئے۔ جیڑھا ماتمی ٻیٹھے، سید آہدے، جلدی کرو قاسم، میکوں مصلیٰ آݨ ݙے۔ جیڑھے ماتمی ہو بابا جی، مصلیٰ وچھا کے رضا ان ستے، جیویں تساں اساں پٹڑے تے میت سمیندے ہیں۔ رڄ رن ہے، رو کے آہدے، منت لاؤ میریاں ساریاں بھیݨاں، میں جیندے تے ہک ہک ویݨ چا کرو۔ سید آہدے، صدقے ہوواں، جݙاں میں ٹرنا ہے، وت میݙے اتے ویݨ کہیں نہیں کرنے۔ صدقہ بھائی، الحمدللہ، الحمدللہ جی، بسم اللہ کراں، جیندے رضا تے بھیݨاں ویݨ کیتے۔ اوکھا جیہا لفظ آ ڳیا، روایت دا پڑھاں چا۔ اتنے تک رضا گھر توں ٻاہر نہیں آیا، جتنے تائیں مسلماناں گھر کوں چوگردوں بھا نہیں لائی۔ جیڑھے بندے دی ہائے نہیں نکلی، مینوں ٻول کے ݙسو، اے کوئی پہلی دفعہ لڳی ہے؟ اس توں پہلے ہی ترے دفعہ لڳی ہئی۔ پہلی دفعہ محمد دے بوہے تے، ݙوجھی دفعہ شام غریباں، جنہاں دی تاریخ نال محبت ہے، تیسری بھا لڳی امام جعفر صادق دے گھر کوں۔ اے چوتھی اڳ مسلماناں لائی ہے تہاݙے میرے اٹھویں امام دے گھر۔ صدقے ہو ونڄاں، اڳ دے شعلے بلند ہن۔ رضا پئے فرمیندے، ہݨ نہیں ٹکݨ ݙیندے میرا سلام۔ بھیݨاں نوں مل کے ٹرے۔ جیڑھا ماتمی عزادار ہے، اوندے واسطے تاں ایہا لفظ کافی ہے بھئی۔ مبالغہ والا لباس۔ سپاہی نال گھن آئے خراسان۔ تساں ماتمی ہو، عزادار ہو، تے بیٹھے مصائب دے انتظار اچ ہو۔ میں تیاری دے چار جملے اس واسطے پڑھن تاکہ تہاݙا مزاج بݨے تے میں اتھوں ویݨ شروع کراں۔ غیرت والے لوگ ہو، عزادار ہو، عزت والے، ماحول ہی سوہݨا ہو ڳیا ہے۔ گرمی ختم تھی ڳئی ہے۔ ہک واری ہر بندے دا حق بݨدا ہے، ویݨ کرے، ہائے کر کے رووے۔ بھائی اختر، اللہ تہاݙے بزرگاں دے درجات بلند فرماوے۔ سلطان بزرگ ذاکر ہن، یقیناً دامن اہل بیت انہاں دا مقدر ہے، جنہاں ذکر حسین کیتے تے خلوص نال کیتے۔ رضا مولا خراسان اچ تبلیغ دا سلسلہ شروع کیتے نا، ماتمی جوانو، انہاں کئی دفعہ زہر ݙیوݨ دی کوشش کیتی ہے۔ ہک، ݙو، ترے دفعہ نہیں، کئی دفعہ۔ لیکن جیڑھی آخری دفعہ زہر ݙتی ڳئے نا، ایدیاں ݙو روایات ہن۔ زہر ہلاہل، اے او زہر ہے جیندے بارے مقدمین فرمیندے ہن، اگر ہک قطرہ سمندر اچ سٹا ونڄے، مچھلیاں تڑپ تڑپ کے پاݨی توں ٻاہر آ ونڄن۔ پہلی روایت۔ دوسری روایت ہے، زمرد پتھر دی زہر ہے جیڑھی امام کوں ݙتی ڳئی۔ انہی کوں زہر ملݨا ہے۔ تھوڑی جئی وضاحت کراں چا۔ جݙاں امام تبلیغ دا سلسلہ شروع کیتا ہے تے انہاں سپاہیاں کوں بھیجے، رضا کوں آکھو، مامون پیا آہدے میرے کول آؤ۔ کرسی لا کے ݙتی ہے۔ تہاݙا میرا اٹھواں امام۔ دروازے تے دستک ہوئی، سپاہی سامݨے آ کھڑوتے۔ معصوم فرمیندے نے، کون ہے؟ مامون دے سپاہی ہیں۔ کیویں آئے ہو؟ وقت حاکم یاد کیتے۔ امام دا ہک نوکر ہے، صحابی ہے، جیندا نام ہے ابا صلت۔ امام دے نال ٹرے۔ امام فرمیندے نے، ابا صلت، میری ڳل یاد رکھیں، اگر میں دربار چوں واپس آواں نا، تے میرے سر دے اتے ہووے چادر۔ وت میرے نال ٻولیں نہ، سمجھیں جو میں غریب کوں زہر مل ڳئی ہے۔ مرحبا، مرحبا، مرحبا۔ اڄ تاں میں تیرے مزاج بݨیندا کھڑاں۔ توں ماتمی ہے، عزادار، لکھ بسم اللہ کراں۔ بڑے قدیمی عزادار ہو، بسم اللہ سئیں۔ نمازی عزادار میرے سامݨے تشریف فرما ہو۔ ماں حسین دی دنیا دے کہیں غم وچ نہ رووݨ ݙیوی، جنہاں اٹھویں امام دی غربت تے ہائے کیتی ہے۔ امام فرمایا، اگر میرے سر تے ویکھیں نا چادر، وت میکوں ٻلاویں نہیں، وت میکوں زہر مل ڳئی۔ اور اگر یقین کرݨا ہووی، پک کرݨا ہووی، امام فرمیندے نے، وت میرے پیراں دیاں تلیاں تے نگاہ کریں۔ یا سیدا، یا سیدا، میں تاں پہلے عرض کیتا، اللہ کرے میں جملہ پہنچا، بسم اللہ کراں سئیں، میں جملہ پہنچا لواں تے تساں عزادار برداشت کر لو۔ نال ٹر پئے۔ عزت آلے عزادار ٻیٹھے ہو، جݙاں دربار دے دروازے تے پہنچے نا، ابا صلت رک ڳئے۔ اس ماحول کوں ذہن اچ رکھے جیڑھا ٻاہر ماحول بݨ ڳئے۔ ارے میں تہاکوں اسے ماحول دا ہک ویݨ سݨاوݨے۔ امام آئن دربار اچ، انہاں کرسی ݙتی۔ اس آکھیا، سئیں میری منت ہے، اے میں انگور منگائے، اے انگور کھاؤ۔ انگوراں دے ݙو حصے ہن بھائی جان۔ طشت کے ہک سائیڈ تے وی انگور، دوسری سائیڈ تے انگور۔ جیڑھے امام والے پاسے کیتے اس، انہاں اچ ہئی زہر ہلاہل۔ امام دی آواز آندی ہے، نہ کھوا، میں بے وطن ہاں، میریاں بھیݨاں دور ہن۔ یا سیدہ، یا سیدہ، یا سیدہ، الحمدللہ۔ تیرا مزاج بݨیندا کھڑا، جیڑھا ماتمی ٻیٹھے، ایسا کہ نہیں سئیں کھاوݨے پوسن۔ اے میݙا علم تے ہتھ ہئی، ہک داݨہ انگور دا چایس۔ آسمان دے پاسے ݙیکھ کے فرمیندے، رضیت برضائک یا رب۔ میرا اللہ، میں تیری رضا تے راضی ہاں۔ اس لفظ واسطے میں محنت کر آیا۔ پھر امام نے پڑھیا، انا للہ و انا الیہ۔ غیرت آلے لوگو، ہک داݨہ انگور دا کھادے، جتھوں جتھوں گزردا ڳیا ہے، نہ بھا ٻلدی ڳئی ہے۔ جیڑھا ماتمی ٻیٹھے، اوندی تاں ہائے واسطے ایہا لفظ، صدقے ہو جاواں، ایہا لفظ کافی ہے۔ توں ماتمی ہے، عزادار ہے، ہݨ سینہ پیارا نہ کریں، اے کمینہ آہدے ٻیا کھا۔ امام فرمیندے، میݙے جگر اچ کوئی چوکھی طاقت بچ ڳئی ہے۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ، واہ، الحمدللہ، الحمدللہ۔ کجھ دیر امام اتھاں ٻیٹھے، کجھ دیر۔ اگر روایت دے جملے نہ ہوون، میرا قتل معاف ہے۔ کجھ دیر امام اتھاں ٻیٹھے۔ پھر تلیاں ٹیک کے اٹھن۔ اے کمینہ آہدے، کن وینے؟ فرمیندن، گھر وینا۔ ویݨ کراں چا؟ غیرت آلے لوگو، منبر گواہ ہے، وت مدینے آلے پاسے منہ کر کے آہدے، ݙاݙا حسن، تیݙی سنت ادا کر آیا۔ جیڑھے بندے کوں لفظاں دی سمجھ آئی، مصلے تے ہائے نکلسی آ۔ اللہ گواہ ہے، وت جنت البقیع آلے پاسے منہ کر کے آہدے، ݙاݙا سجاد، جیویں تہاکوں ملی آئی، اڄ میں نی مل ڳئی ہے۔ مرحبا بھئی، مرحبا، الحمدللہ۔ جیڑھے ماتمی ٻیٹھے ہو، اس لفظ تے میری پورے ملک اچ میں جلساں مک ڳئیاں، پہلے حسن دا ناں چایا، وت سجاد دا ناں چایا، اڄاں دربار دے دروازے تے نہیں پہنچا، اچا ویݨ کر کے آہدا، ہائے او میݙا 14 سالاں دا قیدی بابا۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ، الحمدللہ، بسم اللہ، ماتم قبول ہووے۔ اللہ کرے اڄ میں روایت دے جملے پڑھ لواں، اے ماتمی برداشت کر لین۔ منبر گواہ ہے، جݙاں دروازے تے پہنچے، امام دے سر تے کپڑا۔ عباس سلط روایت کریندے، آہدے، اچانک میرے ذہن اچ خیال آیا، معصوم جو فرمایا ہئی، جیڑھے ویلے میرے سر تے کپڑا ہووے، وت میں ٻلھاویں نہیں۔ آہدے، اڳے اڳے امام ٹر پئے، پچھے پچھے میں ٹر پیا۔ آہدے، اچانک ذہن اچ خیال آیا، امام جو فرمائی، اگر پک کرݨا ہووی جو ظاہر مل ڳئی ہے، وت میݙے پیراں دیاں تلیاں تے نگاہ کرے۔ او غیرت آلے لوگو، عباس سلط آہدے، میں امام جو پیر چائے، آہدے کوئی ایݙی سخت ظاہر آئی، جتھوں پیر چیندا تلے خون دے فوارے وہے۔ الحمدللہ، الحمدللہ، الحمدللہ۔ جیڑھے بندے ماتم کر کے روندے پئے ہو، بھائی جان، اللہ گواہ ہے، جھوٹ ٻولاں مجرم ہوواں۔ جیویں بھیݨ دیاں تلیاں زخمی ہن، اوویں بھرا دیاں تلیاں زخمی ہن۔ اے سکہ رہی میں سر تے رکھی کھڑا۔ عباس سلط آہدے، اڄاں پیراں دیاں تلیاں تے نگاہ کیتی ہے۔ آہدے، اچانک میں ہتھاں تے ݙٹھا، کوئی ایݙی سخت ظاہر آئی، ہتھاں چوں خون پیا۔ مرحبا، مرحبا، الحمدللہ۔ بھائی مزاج بݨاویں، اڳلے جملے میریاں ماواں بھیݨاں دے حصے دے آ ڳئے۔ ہتھاں دیاں تلیاں چوں خون جاری۔ ٹردے آئن، گھر دے قریب آئن۔ عباس سلط آہدے، میں آپ مصلیٰ وچھا کے ݙتے۔ آہدن، کجھ دیر امام مصلے تے ٻیٹھے۔ میکوں آہدن، میں جیڑھے پاسے ݙیکھاں، میرے جسم تے سیک۔ سید آہدے، میکوں تھوڑی دیر مسند وچھا ݙے۔ مسند وچھائی ہس۔ آہدے، میں پیراں آلے پاسے ٻیٹھا ریہاں، تسلیاں ݙیندا ریہاں۔ اچانک امام دی آواز پئی آندی، عباس سلط لڳا ونڄ، ہرثمہ کوں اطلاع ݙے۔ یا سیدہ، ہرثمہ کوں اطلاع ݙے، جیڑھا بندہ ہݨ تائیں نہیں رنا ݙکھائے میرے پاسے۔ عباس سلط روایت کریندے، آہدے، میں ٹردا آنداں، جیڑھے ویلے میں ہرثمہ دے دروازے تے آیا، آہدے، میں دھکل باب کیتا ہے، ہرثمہ ٻاہر آیا ہے، ہکل مار کے آہدے، کیہو جئی حالت بݨائی آئی؟ جݙاں آکھیس نا کیہو جئی حالت، بھائی جان لفظ سمجھائے جنہاں ماتم کرݨے نے۔ عباس سلط اڄاں منہ چوں نہیں ٻولا۔ ہرثمہ دے بھائی جان عمامہ کھل کے ڳل اچ آئے ہوئے، روندا کھڑا ہے، آہدے، میں تاں ہݨ آیا، توں کیوں ودا روندا ہے؟ راج رنا ہے۔ ہرثمہ آہدے، توں نہ ٻول، میں ݙسینا۔ تیݙے واہ بھئی واہ، معراج تاں بݨا نا۔ میں اٹھویں امام دی، جی آقا، میں غربت سݨیندا پیاں اٹھویں امام دی۔ اللہ گواہ ہے بھائی جان، آہدے جلدی آ، امام نوں زہر مل ڳئی ہئی۔ ہݨ بھڄ پئے ݙوہیں۔ ایہو ماحول ہے، ایہو ماحول۔ سرخ اندھاری چلی ہوئی ہے، تاریکی چھا ڳئی، ہتھ تے ہتھ نہیں ݙسدا۔ یا سیدا، میرا لفظ انہاں ماتمیاں دی جھولی تک پہنچ ونڄے۔ انج ہک ٻئے دے ہتھ اچ ہتھ پئے نے، کہیں ویلے کہیں دیوار نال، کہیں ویلے کہیں دیوار نال۔ اٹھدے ٻہندے جݙاں اٹھویں امام دی بارگاہ اچ پہنچن، امام دی آواز پئی آندی ہے، حرث میں کیا سمجھائی، میں غریب ہاں۔ آہدا کیوں مولا؟ امام دی آواز آندی ہے، اتنا دیر نال کیوں آیا ہے؟ آہدا مولا، ٻاہر سرخ اندھاری چلی ہوئی ہے، ہتھ تے ہتھ نظر نہیں آندا۔ اے ڳل کیتی ہے، امام دا منہ قم دیاں پہاڑیاں دو پھر ڳئے۔ رڄ رنا ہے، رو رو کے آہدا، ہائے او میری معصومہ بھیݨ۔ ماتم کر لے، زندگی دا پتہ کوئی نہیں۔ ماتم کر لو، زندگی دا پتہ کوئی نہیں۔ واہ بھائی واہ، اے تاں کربلا بݨ ڳئی۔ جی آقا، جی بابا نوکر ہاں۔ جی بابا، جی بابا، جی بابا میں نوکر ہاں۔ اتھائیں تاں میں او بین کرنا ہے جیندا میں وعدہ کیتا ہے۔ حرث میں قدماں تے ہتھ رکھ کے آہدا، مولا کیندے نال ڳلاں پیا کرینا ہے؟ امام دی آواز پئی آندی ہے، بس اللہ حرث میں، میری انگلی دے درمیان ݙیکھو۔ جݙاں ݙوہاں نگاہ کیتی ہے، مٹی تے جھڑ پئے۔ امام فرمیندن، کیا ݙٹھا نے؟ آہدن، کلھی مستور ہے، جیکوں ٹرݨ دا ݙا نہیں آندا۔ جیڑھی کہیں ویلے اٹھدی ہے، جھڑ پوندی ہے، تے رو رو کے پئی آہدی ہے، اڄ کوئی ہوندا۔ بین پورا کرے چا۔ اڄ کوئی ونڄ کے اطلاع ݙیوے، میݙے ویر امام رضا کوں تیݙی بھیݨ مسافرہ۔ الحمدللہ، الحمدللہ۔ اتنا ہی میں چاہنا، تیری ہائے نکلے۔ پردہ داراں دے ویݨ پئے آندے۔ میری ماواں بھیݨاں، تہاݙے حصے دا لفظ آ ڳئے۔ ترائے دفعہ کوشش کیتی ہے جو میں اٹھاں، بھائی جان اٹھ نہیں سڳیا۔ اچانک امام دی آواز آندی ہے، بس سلط میکوں پاݨی پلا۔ ہک دفعہ فرمایا، بس اللہ میکوں پاݨی پلاؤ۔ ݙوہیں بھڄ پئے، ݙو جام ہتھاں تے چا کے سامݨے آ کھڑو۔ جیڑھا ماتمی ٻیٹھے، تیرے واسطے ایہا لفظ ہی کافی ہے۔ جݙاں جام پاݨی دے سامݨے آیا ہے، رڄ رنا میݙے امام، امام دی آواز آندی ہے، ہݨ میݙی پیاس بجھ ڳئی ہے۔ آہدن، مولا ہݨے تاں پاݨی منگیا نے، ہݨ پئے فرمیندے ہو پیاس بجھ ڳئی ہے۔ کیوں مولا، جے دیر ہو ڳئی ہے تاں اساں معافی منگدے ہاں۔ امام فرمیندے، مینوں کوئی ویلا یاد آ ڳیا ہے۔ آہدن، کیڑھا ویلا؟ امام فرمیندے، میں ہک دفعہ پاݨی منگے، تساں ݙوہیں بھڄ پئے ہو۔ سیدہ دے 10 محرم آئی، آ دیگر دا ویلا، قاتل ضرباں پیا مریندے۔ میݙا ݙاݙا آہدا ہئی پاݨی ݙیوو، ہاں میݙے چھڑا ماتم۔ جیندا سینہ ݙکھے بندہ ماتم نہ کرے۔ صدقے، صدقے، الحمدللہ بھائی، الحمدللہ۔ بھائی جان، عبادت ہو ڳئی مکمل۔ اتھائیں ویݨ کرے نا، اتھائیں میں جنازہ منگیساں، اتھائیں ویݨ کرنے۔ تے ویݨ ایݙا ݙکھا ہے نا، اے تونسے دے عزادار ہن، انہاں برداشت ہی نہیں کرنا۔ ماتمی جوانو، امام فرمیندے، نہ بس اللہ توں تاں ڄاݨدے، نہ میݙے کول کوئی بھرا موجود ہے، نہ کوئی بھیݨ موجود ہے۔ منت لا، تھوڑی جہی دیر واسطے میݙا سر جھولی اچ پا چا۔ غیرت آلیو، بس اللہ سر جھولی اچ پایا ہے، حرث میں ہتھ پیا ملیندا ہے۔ اچانک ݙٹھا نا، امام دی اکھاں چوں بھائی جان خون جاری ہویا ہے۔ ماتمی جوانو، قدماں تے ڈھہݨ پیا ہے۔ حرث میں رو کے آہدے، مولا روندا جو پیا ہے، اللہ دے ناں تے ݙساؤ، زہر دا درد ہئی یا وطن توں دور ہے، کیڑھا ارمان ہئی جو روندا پیا ہے؟ رڄ رنے، رو رو کے آہدے، نہ وطن توں دوری دا ارمان، نہ زہر دا درد ہے۔ درد کیڑھا ہے؟ ممبر گواہ ہے، رضا ماتم کر کے آہدے، کاش میں تے بھرا جے کول ہوون ہا، اڄ میݙے میت تے میݙیاں بھیݨاں روون ہا۔ الحمدللہ، جنازہ گھن آسو، اڳلا وائݨ تاں تاں ہووݨا ہے۔ جݙاں انہاں ماتمیاں بسم اللہ کرا، ہک واری سارے ماتمی رضا مولا دا جنازہ ݙیکھو تے میں ویݨ مکمل کراں۔ جی بابا نوکرا، نوکرا جنازہ گھدی آؤ۔ امام دی آواز پئی آندی ہے، کاش بھیݨ تے بھرا جے کول۔ ہائے۔ ہک واری جنازہ میݙے قریب گھن آسو۔ اے اٹھویں امام دا جنازہ میݙے نیڑے آسی تاں میں اڳلا ویݨ کریساں۔ تہاکوں حسین دا واسطہ ہے، ماتمی میݙے سڄے کھٻے آ کھڑو۔ جنازہ میݙے قریب آوے اٹھویں امام دا۔ اللہ گواہ ہے، ہر سما قدم چمن، رو رو کے آہدے مولا ہک تاں ای ارمان، کوئی ٻیا ارمان جو روندا کھڑا ہے، اے درد ای زہر دا، رڄ رنا میݙے امام رو کے آہدے، زہر دا نئیں درد میکوں زہر بھل ڳئی، ݙکھ ہے جنگلاں وچ میݙی بھیݨ رل ڳئی۔ ہائے زہر دا۔ ویݨ کر نہ کوئی زندگی دا پتہ ہے، ماتم کر لے اٹھویں امام دا۔ رڄ رنے رو رو کے آہدے، زہر دا نئیں درد میکوں زہر بھل ڳئی، ݙکھ ہے جنگلاں وچ میݙی بھیݨ رل ڳئی۔ بھائی جان، انہیں ڳلاں پئیاں ہوندیاں ہن۔ امام دا روح پرواز کیتے۔ یا سیدا، انا للہ و انا الیہ راجعون۔ ماتمیاں، ہک واری ݙیکھسو میݙے پاسے، اے میݙے ٻدھے ہوئے ہتھ ݙکھائے۔ ہر سما ابا سلات امام کوں سنبھلیندے پئے۔ اچانک نور دی اماری لتھی، آواز آہدا، ہٹ ونڄو میں محمد آ ڳیا۔ وت آواز آیا، ہٹ ونڄو میں علی آں۔ وت آواز آیا، ہٹ ونڄو میں حسن آں۔ ہݨ خراسان دی نگری ہلݨ لڳ ڳئی ہے۔ ہولے ہولے آواز آندے، پہلے آوݨ آلے امیر ہن، میں کربلا دا غریب ہاں۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ۔ بھائی جان، اماریاں لہندیاں رہیاں، محمد باقر، جعفر صادق، اتھوں تائیں تاں اماریاں لتھیاں۔ وت بھائی جان ہک چھݨکار ہویا کڑیاں دا، آواز آندے، پہلے آوݨ آلے ہور آئن، میں بغداد دا قیدی ہاں۔ صدقے بھائی، صدقے بھائی، صدقے بھائی۔ جݙاں آکھیا میں بغداد دا قیدی ہاں، کوئی سڄے کھڑ کے روندا ہے، کوئی کھٻے کھڑ کے روندا ہے۔ ہک منٹ، ہک منٹ، سارے چپ کرو بھائی۔ چلو، ہݨ تہاݙے ذہن میرے آلے پاسے ہو ڳئے۔ بھائی جان، ہر کوئی رنا ہے۔ اے میرا علم تے ہتھ ہے۔ سید سجاد علیحدہ کھڑ کے فرمایا، واہ غربتا۔ اے ہݨ رنا ہے جیویں علی دیاں نونہاں تے دھیاں چاہندیاں۔ واہ بھائی واہ۔ اے معجزہ نہیں، چھوٹے چھوٹے ٻچے ہی ماتم کر کے روندے پئے۔ ہک واری بزرگ جوان انہاں ٻچیاں دا ماتم ݙیکھو۔ جݙاں واہ غربتا دا ویݨ ہویا ہے، رضا دا میت ہلے۔ آہدے، دادا سجاد، او میرا رت رووݨ آلا دادا، میری غربت دا ارمان نہیں، میری بھیݨ دا ارمان نہیں۔ دادا اس اوکھے وقت غربت دا ویݨ کیتے۔ دادا میرے توں وݙا غریب کوئی نہیں۔ میری بھیݨ 1445 میل دا پندھ کیتے تے میں ہی نہیں ملا۔ دادا میرے توں وݙا غریب کون ہے؟ امام فرمیندے، رضا ٹھیک آکھئی، لیکن میں تیرے نالوں وݙا غریب ہاں۔ رضا آہدے، او کیویں؟ رڄ رنا چوتھا امام، رو رو کے پئے فرمیندے، من دا سفر جدا کی بھیݨ تیݙی ہے، پر قبر دے وچ وی میݙی بھیݨ قیدی ہے۔ ماتم حسین، ماتم حسین جی، جی آکھے نوکراں، رو رو کے پیا آہدے، من دا سفر جدا کی بھیݨ تیݙی ہے، پر قبر دے وچ وی میݙی بھیݨ قیدی ہے۔ اچھا جی، جڑ ڳئے۔ آہدے بے شک منینداں، تہاݙی بھیݨ اوکھی ہے۔ سید آہدے میݙی غربت سݨیندا ہے؟ آہدا ہاں مولا، ممبر گواہ ہے۔ رڄ رونا، رو کے آہدے شیر تیݙی بھیݨ کوں بچیندا رہ ڳیا، شمر میݙی بھیݨ کوں مریندا رہ ڳیا۔ جی بابا نوکرا، رڄ رونا ہے سجاد، رو رو کے پیا آہدے شیر تیݙی بھیݨ بچیندا رہ ڳیا، شمر میݙی بھیݨ کوں مریندا رہ ڳیا۔ ماتم حسین۔ دی ڳلی وچ باب الحوائج رو رو ݙسیندے، میݙا اے رضا ہے۔ مشہد دی ڳلی وچ باب الحوائج رو رو ݙسیندے، میݙا اے رضا ہے۔ مشہد دی ڳلی وچ باب الحوائج رو رو ݙسیندے، میݙا اے رضا ہے۔ مشہد دی ڳلی وچ باب الحوائج رو رو ݙسیندے، میݙا اے رضا ہے۔ مشہد دی ڳلی وچ باب الحوائج رو رو ݙسیندے، میݙا اے رضا ہے۔ مشہد دی ڳلی وچ باب الحوائج رو رو ݙسیندے، میݙا اے رضا ہے۔ مشہد دی ڳلی وچ باب الحوائج رو رو ݙسیندے، میݙا اے رضا ہے۔ مشہد دی ڳلی وچ باب الحوائج رو رو ݙسیندے، میݙا اے رضا ہے۔ مشہد دی ڳلی وچ باب الحوائج رو رو ݙسیندے، میݙا اے رضا ہے۔ مشہد دی ڳلی وچ باب الحوائج رو رو ݙسیندے، میݙا اے رضا ہے۔ کڑیاں لکیندے، دھیاں سݙیندے، کڑیاں لکیندے، دھیاں سݙیندے، سب کوں سݨیندے، میݙا اے رضا ہے۔ مشہد دی ڳلی وچ باب الحوائج رو رو ݙسیندے، میݙا اے رضا ہے۔ مشہد دی ڳلی وچ باب الحوائج رو رو ݙسیندے، میݙا اے رضا ہے۔ کڑیاں لکیندے، دھیاں سݙیندے، کڑیاں لکیندے، دھیاں سݙیندے، سب کوں سݨیندے، میݙا اے رضا ہے۔ مشہد دی ڳلی وچ باب الحوائج رو رو ݙسیندے، میݙا اے رضا ہے۔ مشہد دی ڳلی وچ باب الحوائج رو رو ݙسیندے، میݙا اے رضا ہے۔ مشہد دی ڳلی وچ باب الحوائج رو رو ݙسیندے، میݙا اے رضا ہے۔ جس دم رضا دی میت کوں چایا، کاظم رضا نے رو الایا۔ جس دم رضا دی میت کوں چایا، کاظم رضا نے رو رو الایا۔ کوئی تاں آؤ میݙا ٻچڑا چاؤ، کوئی تاں آؤ میݙا ٻچڑا چاؤ، رسیاں لکیندے، میݙا اے رضا ہے۔ مشہد دی ڳلی وچ باب الحوائج رو رو ݙسیندے، میݙا اے رضا ہے۔ مشہد دی ڳلی وچ باب الحوائج رو رو ݙسیندے، میݙا اے رضا ہے۔ مشہد دی ڳلی وچ باب الحوائج رو رو ݙسیندے، میݙا اے رضا ہے۔ میت رضا تے آدم وی آئے، بابا وی آئے، دادا وی آئے۔ میت رضا تے آدم وی آئے، بابا وی آئے، دادا وی آئے۔ مشہد دی ڳلی وچ باب الحوائج رو رو ݙسیندا ہے، میݙا اے رضا ہے۔ مشہد دی ڳلی وچ باب الحوائج رو رو ݙسیندا ہے، میݙا اے رضا ہے۔ اے او جنازہ جتھ بھیݨ کوئی نہیں، ایݙی غریبی قسمت رضا دی۔ اے او جنازہ جتھ بھیݨ کوئی نہیں، ایݙی غریبی قسمت رضا دی۔ اڄ بھیݨیں ہوندیاں میت سویندیاں۔ اڄ بھیݨیں ہوندیاں میت سویندیاں۔ ہر حیلہ لیندے میݙا اے رضا ہے۔ مشہد دی ڳلی وچ باب الحوائج۔